الرحمن الرحيم. معاكم الشاعر محمد عبد الله المسمري. أنا كذا قصيدتي رديت على الشاعر السعودي المسمى سلطان بن فهيد الذي ذم أهل اليمن فيها، وقال يا أبو يمن جاك الغضب من شرق وين تروح شام، نكرمك لكن الخطأ حنا ترى ما نقبله، وش بك علينا شايل الدنيا قامه في قيام، وحنا أهل المعروف وأهل الفضل وأهل الأولة، وش اليمن لولا السعودية وخير ابن الإمام اللي مواقفي عليكم في الحياة مظلة. وعني القصيدة كبيرة وذمها اليمن فيها، أنا رديت عليه قلت باسمك الرحمن يا من شئ من النطفة عظام، باسمك الرحمن يا من شئ من النطفة عظام، نطفة بدأت وبعدها لا علق وتحوله، بعد ما انشأ عظاما من نطيفات الرحام اكتمل خلقه جنينا أولا من أوله. يا سعودي دولتك ما عمرها 70 عام، يا سعودي دولتك ما عمرها 70 عام، والدليل أحفاد من أسس بقوا في الديولة، كيف يا سطام تقول الحرب حنا له قيام، وانتوا اللي في الحرايب تجعلوها شاعلة، والله انكم ما فلحتم غير في ذبح الحمام، والله انكم ما فلحتم غير في ذبح الحمام، يوم تصطادهم في الصحراء وترجع تاكله، في النهر تاكل وتشرب لا بدا جنح الظلام، تخلع عقالك وثوبك ولا فراشك هرولة، لا تقارنا بشعب ياكل الكبسه ونام، لا تقارنا بشعب ياكل الكبسه ونام، شعب فالح في البلايستيشن ولعب الطاولة، ما لكم تاريخ يذكر غير في صنع اللثام، والشماغ الحلو ذي خلى الرجال مدلله، ما لكم تاريخ يذكر غير في صنع اللثام، والشماغ الحلو ذي خلى الرجال مدلله، لو لكم تاريخ ما سموا بلادك والنظام باسم أسره يا سعودي يا قليل المرجله، والله ان لولا المدينة وجنبها البيت الحرام، والله ان لولا المدينة وجنبها البيت الحرام كان سمعتكم بتحت الارض وحقر منزله، الفلوس اللي لديكم والذهب ذي بالجرام كلها تذهب لأمريكا وصهيون ياكله، كم قواعد في بلادك لا تقول هذا الكلام العرب تعرف ترى هذا الخبر نتناقله، كم قواعد في بلادك لا تقول هذا كلام العرب تعرف ترى هذا الخبر نتناقله، اسأل التاريخ عنا قول من حمير وسام، افتح التاريخ وهمس عن يمننا واسأله، افتح كتاب البخاري كم حديث وكم كلام عن بنو همدان ما في شخص منكم يجهله، مننا جل الصحابة الأفاضل والكرام كل منهم لا رسول الله يملك منزله، نحن أول قوم جاءوا بالتصافح والسلام، نحن جرهم من سكن مكة برحلة أوله، مننا زيد بن ثابت، مننا المقدام هام، مننا سعد ومن اسماع ميس مفضلة، مننا حسان شاعر خير خلقه والأنام، مننا حاطب ومنا أبو هريرة يرذله، والله أنك ما فهمت الشعر لكن غلام، الكلام اللي تقوله عندنا يا مسهلة، في النهاية لك سلامي من بنادق ما ترام، يوصلك من بطن جفري وسط صدرك تدخله، من يماني لو طرحها شل راسك واللثام، من رصاص احمر مذلق من لمحها تذهله، اسأل حدودك علينا واسألوا دهمه ويام، كم يتامى منكم وكم نساء مترمله، ان بغيت الحرب مرحب لاق نار وسلكام، وان بغيت السلم تخضع والجبين تنزله، مثل ما وطيت راسك لها الصعده بالتزام، بان وطي حكمك الظالم.